ولش كده خو خو ما يعني ها آقا آقا انا خویی نه بیدارم. آقا یه آسان باز نیایه. سیسی نیایم. میکسر نوردیم. میکسر نوردیم که باید میکسر بیاریم، اینو هم درست باز ریس کنیم. باید اینه ضرب کنیم، اینه باید ضرب کنیم، مقدار شیر بیم ریز زرسازی تمیز انجام بدیم. تا الان صبح. میکسر نیاز داریم. الان میکسر نیاز داریم. آقا خبره الان این میکسر بیارید. حتی یه براسی میکسر تایی خطه نه جب کنی. حالا یه کار چی کنیم؟ اگه خبر سه مقدار کمک چاپ کنیم، یعنی تایی هم برسیم میکسر تا یواش یواش انجام بشه. تا لباسم عوض کنم یه خورده کمکت برم، بعدش برم میکسر بیارم. باز برسم من این زن کنم اون پیشون. قلب جاي. Making کار making. در آسان بردم. یا اینو بیجا دامونه با خالی کنم. کاشیشی چسبه. بابیشو تموم دست شد. در نکنه اتنسه تو بخور. خب بیا توی چه تا با اینو خالی کنیم یه مقدار. نه نه ابراه ندورو. ایا او قسمت چند روزی بگفت تا همون روز شو خاجل بردیم او رو همون رو نپر بشه. نه خب این قدر دیگه نیخوردیم. زیاد درشت بود. قطع. تا پدرمی رو پنگ کنی بعد باید که اومد باید رو بسنش. نه این مقدار بس 5 شوکو یک حال با من تا برن لباس من از کنم را میکسر بیار. برای خبره برای. استرس دیگه چی کنی؟ استرس کنی استرس کنی. یا بیا چای بخور. من چی شدی؟ دست در نکن. من آروم شو تا. بیا چای بخور تمام برم میکسر بیارم. استاد بازمایی چه دو صبح فردا یا حالا یه ساده زن یه چیزایی نمیگه چه هر موقع که خواست برسه میکسه اینو بخوایم بیاریم الان کرایش از امروز صبح بود تا فردا همین موقع یا بیشتر. الان زنگ چیزنیم باش هماهنگ کنیم. باش هماهنگ کنیم ما اینو دیلاس کردیم. میکسر یکم رنده صبح دو ساعت تا. آره تام برم. سلامت. هانی هیچ سمی نیخه. میفهمی؟ بعدش کو ارث میراث به او چی خبر سمی ما نش بسونی. برات ساعت بپوش به اتاق. میگه چی هیچ جا نیره. این باید میارن حرفی چی که خیلی شکایت هیزنی کنی. ما اینه من ایگوش من نیره. خب ما رو چه بهتر. ما باید برم شکایت خم خود هر مباشره. شکایت امیر و عباس کنم تا یه سمی جیری. نه کاری سوچ برم سکا. فکر کن درک کن. سکن مو هانیه نه سمی خیلی نه هیچی. من هیچ آباد میام. فهمیدی؟ لا اله الا الله. نه سیچه گوش نیجری. سیچه گوش نیجری. ها؟ بعد ولش کن. نیه پرونده نبود. ولش کن. ولش کن. ولش کن. من نگو بعد میایو. نه بعد میایو. سیچه ارث میراث نیخی. سه تا الهام خواست عباس خواست نیخی. نیخوایم. هم عباس خوش که خمسم ایران آیدی مش قبل دلم حسرت تو چیزی سیسه بد مونی کنی. من تو صبح نیخی برای سر درست. خب هر چی. من درست بخوای ادامه بدی من نیخی ازدواج کنی بری. خب به خود صبح خونه زندگی نه نیخی. نیخوام نه نیخوام. چیزی نیخی. فعلا چی نیخوایم. ولش کن. خب خب تو میو تو میو من خمیر روم. ولش که پرندم پاره چردی خب. اگر دادیم اگر ندادیم ایران سراغ امیر عباس. دیگه هیچ جا نیره. بینی گفتم. هیچ جا نیره. خب باشه. یعنی ایران سجا ایران خلا اذیت شو کنم چه خشی بجوم بیان بگم آیا در غافل بال ما سامي ایزن خب آخرش چی میشه؟ هیچی نی داخلش. چیزی نی. اذیت شو کنی. چیزی نی. الان هر کاری خیلی انجام نه، نی. ما یه چون پرونده من اینو چه بخوای شکایت کنی. من باشه میام. ایران سر وقت داشت همین سنم مزاحم شو بوم اذیت شو کنم تا خشو بیان سامی امر تعیین سیکو بس نه، میخوام کن. سیکو فاطمه بیا کمک هیچ جا نیره. فاطمه هیچ جا نیره. اگر اومدی بیو ایران من دادگاه نیرم ده سر وقتشو اگر هم نومدی ایران میگه چی همراه آه. چیزی سیکو بیا خیلی اون روز گفتم. بازم در چیز درست کنی بابا، بعد هر- بیا برم برو هر کاری چیزی کنی. سیکو بس نه بعدی ششیله ای دای گوش بگیر تا برم شکایت شونه کنم که صبح یه ارث میراث یا جیرت بو او خواهرت بیا چیزی سیکو دست بردا بیل از بازیله بلمون کو بیا برم پس بیا برم بیا ای که میخوام برم شکایت شونه خیابت ترسن میشنم زیر در سمیه بگیر. چی نه من نیخوام. هانیه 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 برگرد بر بیو ولش کتاب رو بیو فاطمه همش تقصیر تونه خاله این رو بود دوباره خب رو زر کنی درگیری درست کنه دوباره من شکایت کنه دوباره این مازرا صبحش میگم او رو با او عباس درگیری بود بعدش هم هیچی داخلش نیست انا یک جدی ایایی چرا باید شکایت کنی واقعا با او چه داره که میمونی تو بخوای ارث میراث هستیم چه داره من هم نه شما فقط فقط تو خوشی اجدی های هر زمره اجدی ها هیچ چی کنه ده از روزی که اومدیم ایره تی ششید یه روز خشک نداشت همش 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 اذیت میشه الان خوش رفته اوریا درگیری بود یا هر چی بود آخرش ایجرد ایایه مهم اینه که ما نریم شکایت کنیم ما هم ارث میراث نیخیم چون واقعا با او هیچی نداره که ما بخوایم نشیم اگه یه ساختمون ایایه ماشینیه هم اینجا عباسه ما نمی‌خوایم تشو زندگی کنیم ولی نیتن یه چشو بسونیم همین حرف نباشه چیز بزنی خب نیفهمه نیفهمه چند داری بهش گفتم نیفهمه چی گوی مانع شو بود چی واقعا نیتونم چیز کنترل کنم بده هر جا خوش قرار بره آخرش ایجردی هم میرو خانه فاطمه من ایمه بیرنی گوشم نیجره من نیترم من کوتانیم من کوتانیم هانیه فاطمه هم نیاین من کوتانیم باید همین سینه برم هی مزاحم شو بو هی اذیت شو کنم تا خوش و زور بیام تا سام ایده تا بسه بنه نه ماشی ترسم و جیرم نیا اما ادرام را باید برم پرونده رو می ندیم ولی باید برم سر وقتش باید برم مزاحم شو بیا و بو اینقدر اذیت شو کنم مردونی تا ده پرونده نمیسته نیرم ها ما باید کم برم دست نگیرم نه فاطمه و هانیه ها فاطمه و هانیه سرنو خواهم برگردم برم با امیر و عباس زندگی کنیم او خواهم ببینیم که روایی زندگی فاطمه و هانیه چه ایگی ما سم نیخیم سم نیخیم یا اید تا احمق این هیچ حالیشون نی یا هم عباس الهام فرید شدانه کور خوندلی ما با سمشونو بسونم من خم خم حسون نمردم با سم بچه ما بسونم باید برم باش درو صحبت کنم بگم باید سم بچه ببری همش ساختمون همه وانه تمرداش یاوردی باید سم بچه ببری باید سم بچه ببری اینی یا رم شکایت کنم یا سم بچه باید تابی میره. یعنی باید این قدر دردم تا هر جایی به در باز کنی. میره تکون نیخرم. من هم میری شینم. کی یعنی رفت کورو؟ یعنی داخلی نیخوای باید در باز کنی؟ دی حتما را یه جایی نیره. من هم میری تکون نیخرم تا هر جایی تا بیا. تا بیا با یه صحبت مونه کنیم که بی بده تا بچم ارسی خوان میراثی خوان. من ابه کیه؟ چه ساختمون امیر عباس بردارن. اگر داخل دید از این چند نفر؟ باز میفهمی. چند نفر؟ آقای داره بعدی سیتی. چیکار داری که بندازم در نه بندم؟ آقای داره سیتی نی بعدی. چه کار داری تو؟ خود دونیم ما سیتی. چه بس. حالا چه از تو؟ بعد بعد. میخوای گم زد چه نه؟ کجا میخوای؟ نه این ساختمونی که الان بردیه قیمتش 4 برابر اون 10 برابر. نه تا سم بچه من نیریم. نه تا سم همانی نه فاطمه نیریم. کار همسانه دارم. اگر اگر خیلی همسانه بعد نکنم، اگر خیلی داد فریاد نکنم، خب همسانه بیو این بچه ببلم، ارسی بچه ببلم تا بزنم. اصلا چیکار بچه تو؟ خب بچه به ماش. اگه بچه من نخواد ارسی غیرتیم رفت تا نه. نه میری تکونی خراب. راه میرم. چی میگم؟ راسنا. نظام من میری تکونی خراب. میری تکونی خراب. میری تکونی خراب. تکونی ری خراب. یا بیای رو صورت لسه تا سامي چه میاد گفتم. عباس عباس برده برده دستم برده. ما هم کار جیرم نه ها؟ ایگم ها؟ ایزی در خیالی کنی ها؟ ها؟ چی داری تو؟ چی تو؟ ها؟ برا چی؟ چی میشی بازی داری؟ میخوام. ها؟ چی میشی بازی داری؟ میرم اینو. الان زن میرم اینو. میرم اینو. میرم اینو. میکشی زنگ بزنی. گوشی کنه خورد کنه. گوشی کنه خورد کنه. سامت چیه؟ سامت چیه؟ سامت چیه؟ سامت چیه؟ دا سامت چیه؟ بله ایرینی. اینو چه زنگ بزنی؟ حق نداری زنگ. گوشی کنه چه خورد کنه. آه. حق نداری زنگ. اگر زنگ زنگ گوشی کنه. باید. سامت چیه؟ دو تا آدم زامن. سامت چیه؟ دو تا آدم زامن. آه. تا سامت چیه؟ من سامت چیه؟ بس سرام نیبو تا سامت چیه؟ من ایرینی. ایرینی را. میخوام. ایرا میرو. ایرا میرو. ایسو مهمی هشتا سازی ها. ایگو مهمی رو. براتینو. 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 استاد چه باید نگاه؟ ساعت باید. ساعت باید. ساعت باید. براتینو. براتینو. براتینو سرام درد کی براتینو. میرم سر. تو میرم سر سر. درد کنی؟ تو سرام درد کی براتینو. تو سر درد تو سر درد میرم سر. میرم. تو رفیق میخوام در باز کن در باز کن میخوام در باز صحبت در باز در باز کن. تا صبح هم رو بمون تا صبح هم رو بمون تا صبح هم رو بمون حالا پیرن پاره کنی ها یک سهمی بده تا خود چه این داغی که مثل تره پیرن رخنی بوه آه هزار تا موی پیرن دارم سوال من دارم یعنی تو دمار کن نه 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 olsun. ده دقیقه دوازده مثلا شما پلیس ها پلیس شجری بره تا مثلا شما پلیس olsun tabii olsun. Mesela zaman پلیس یا خدا لعنتت کنه هر چیز زنه. خدا لعنت کنه هر چیز زنه. میره تکون میخرم نبگو اینا رو. تا صبح هم برو بکن. همون باز تا قیامت. همسایه کرد خدا لعنتش کنه. زن دیوانه نه. یه داریه پیرزنی هم میه در اصلی ما ادابیه. یه بس کن یه خانه بشناس. یه روز خشم ما داشته بود. باید سر و نچیه نبری نبگو بلتی کنم. این یه گفتم. تا سر بچه نرسونم بلتی کنم. رفتن بخواد یا باید همین و روزه گورم. باید همین های پیراهنت ده. ابی پیراهنت های چت چکنم تا اوس خود بیا ایسامیه بسیل بنه. به این روان بازم یه اجرده میام. تا عباس اومد بازم یه ما عباس اومد. بینیات گفتم باید همین و روزه گورم. هبیا همین اذیتت کنم. پایلش با هم بود چنو بود؟ فرصت خوداری بعدش تناب داری تناب هست. یه بار دیگه شروع کرده. حساب کتابش هم بیا ها. مثلا بعد حساب کتابش که کار کنیم بریم. دست خدا نگهدار. بذار برم. الله شفاش بده. کم داخل شهر کار داشتم. بخاطر همین طول کشید. دوباره از یه طرف هم تا اینو بار شدیم. ساعت 5:30 بودیم. یا فردا کارم تموم شه با برن تحویلش بدم. یه بار داخل شهر کار داشتم. تا رفتم دنبال میکسر گشتم بگیری نیومد. بیا شو. یه سنگینه ما با جلسه نمیشه. به تا فردا چی استادان ما که بچه بوم سیدراری. نه بله پیاز که طوری نیست پیاز چی کنیم؟ به تا فردا پیاز در داخل بوده هیا. پیداشون کار جان چه دوباره ما هم زمان ما بی همین رو میبینم دوباره پیرهن من در دزیرو با هیچ بس من مونه گفتم بیاد او جریان خونه میدم با خم حلی کنم برون سهم شید میده سیستم اومده که سام فاطمه رو حالی نخواه کاری که چه دیگه رو میشه نه نه پیاز کنی؟ نه که با اون فردا بلن ناراحت نو بخاطر شکل و میلو الله خون دوباره مشکل علی کنم نه چی ناراحتی پیرهن وزیر در بین من اقتضا بازی دیره او باخره آخره نه فعلا تا شب چون تا جواب کنی یا شوی درست کنی هر روزه که باخره من دوباره بچین.